نیمگا بلوچ جنگ بوگا ایں، چاہے آ زالبول شکلا بہ بی، چاہے آ کماش شکلا بہ بی، چاہے آ اسٹوڈنٹ شکلا بہ بی، چاہے آ صحافی شکلا بہ بی، ہر ٹائم با بلوچ آہانی تیرانی آماچ ایں۔ بلے اے یک بژنے گپے کہ دو کسانی زہگ کہ جنگ بوتگاں، آ یک دھرنا ءِ سرا دو روچا ادا نشتگاں، تربت چوکے سرا آں مظاہرہ کتا، دھرنا داتا، بلے ہمے انتظامیہ، نااہل انتظامیہ آہانی گپانی گوشدارگا تیار نہ بوتا۔ ایشی ءَ چی پد آ شتگاں کوئٹہ، ہما ریڈ زون ءَ، آہانی دھرنا مرچی روچا تک جاری ایں، بلے حکومتی نمائندہ یکے ءَ تک اے جرات نی کہ آ بروتیں ایشانی کرا، ایشانی ہما لوٹ ہستاں، ایشانی مطالبہ ہستاں، آہانا کم سے کم دلاسہ و بداں۔ اگر مطالبہ پورا کت نہ کن، آ و بے بسیں، من زاناں کہ آئی ءَ را چشیں حیثیت نی۔ آ وجہ مئے وزیر داخلہ ضیاء لانگو اشکا بیان دنت کہ وجہ ما و مذاکرات کتا، آہانی اش لوٹ بوتگاں، ما قبول کتگاں۔ آیا تو کجا قبول کتگاں؟ تو کدی شتگے؟ تو وتی کرسی ءِ بچائینگا، تئی وزیر آرا روچی اسلام آباد، روچی پنجاب آئیں۔ او تئی، تو وا یک کوئٹہ تو موجود ہے، تئی یک ممبر وتی راہ نہ دیے، یک ٹیم راہ نہ دیے۔ کم سے کم آ درساں چی بل ہمیں پاکستانی میڈیا کہ وترا آزاد کشی، تو یک روچی برو ای دھرنا منڈوانی لاش ایران شن کوریج آ، یک روچی تو برو رپورٹی بنائیں۔ دوشی زوری لوٹائینتگاں، پریس کانفرنس کتا، آیا مئے گناہ میار چی؟ حکومت مارا جست نہ کن، شما پریس مارا، پاکستانی میڈیا مارا کوریج نہ دیے۔ ای حال وجہ ای ملک ءِ، ای حکومت ءِ، بلوچ ہر ٹیما لگتانی چیرا ایں۔ آیا ادے ترا مال مڈی دوست باں، ادے ترا ہرچی کہ درکے آمدنی ترا دوست بی، ادے قوم کہ نشتہ زمین ترا دوست بی، ادے قوم ترا دوست نہ بی، ادے قوم ءَ تو ریپینے و جنے کٹینے۔ منتوار۔